اهلا بكم طلبة السادس اعدادي بحلقة جديدة من حلقات ال English for Iraqi 6 Preparatory. و in this lesson we're going to look at lesson 6 in unit 1، يعني راح نشوف الدرس السادس بالوحدة الأولى اللي هي grammar. So let's get it. الدرس السادس مثل ما قلت grammar and it's not easy، يعني مو كلش سهل to be honest، يعني خلينا نكون صادقين، لأن هذا مو من المواضيع المكررة هواية كل سنة. يعني مثلا أنتم عندكم ing او العفو past continuous، past simple، هذا تكرر عندكم بالسنوات السابقة، فعندكم شوية ويا familiarity، يعني اكو شوية تآلف بيناتكم، لكن هذا used to ما متكرر هواية، ف it is like new، وكل جديد يكون شوية بصعوبة، but don't worry، يعني لا احد يقلق، it will be easy at the end of this lesson، يعني راح يكون سهل بنهاية هذا الدرس. وهذا الموضوع هو مثل ما قلت grammar و it is related، يعني خاص بال comparison، يعني بالمقارنة. فاستخدم هنا هذا expression اللي هو اسمه used to. و used to يعني اعتدت على، اعتدت على بالماضي، يعني كنت اقوم بشيء معين بالماضي وحاليا ما معناه ما اقوم بهذا الفعل، او كنت شيء يعني بالماضي، كنت مثلا كنت شاب وهسه اني adult، يعني الشباب adult يعني، بس انا هسه ما يقول انا كبير يا ناس. فايضا مثلا يقول انا كنت fat وهسه اني fit، او كنت fit وهسه fat بما معناه. لكن ما اريد اذكر الصفتين هاي، يعني ما يقول fat fit، يقول I used to be fat، معناها المستمع يفهم انه اني كنت اسمن من هسه، اذا اني مو fat now، او هو اللي يقول انا مو fat، يقول I was like so I used to be fat. فهنا انا من اريد اقارن قلت مبدئيا احتاج structure، راح اقول subject اللي هو فاعل used to و infinitive يعني الفعل مجرد، و rest اللي هو تكملة إن وجد. هذا هو structure مالي. شوف مثال، مثلا I used to drink tea. طيب هذا نقول هذا subject used to هي هاي، و drink هي هذا فعل مجرد، وال tea هو rest او تكمله هاي موجودة في okay. طيب هنا اكو رسالة بين الاسطر لازم يعني نعرفها. من قلت هيجي انا معنى كلامي انه هذا بالماضي، اذا بالحاضر انا ما اقوم بهذا الفعل. I بما معناه don't drink tea anymore، ما معناه ما اشرب الشاي بالوقت الحاضر او باي حال من الاحوال. okay، صار عندي هسه هذا structure بسيط، هذا هنا بسيط. ف المشكلة بالهذا الثاني اللي هو structure اللي يستخدم ال as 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 as، هنا subject، بالاعتماد على subject راح اختار am is or are. okay، دائما يكون منفيات، وهنا نفس ال subject used to be. Yes. هنا عندي adjective. Adjective يعني صفة. Adjective ما أحب أقولها صفة، أحب أقول adjective because it's English. Yeah. فصار عندي structure ثاني. هذا شنو structure ثاني؟ مثلا فهسه مثلا شوارعنا، okay؟ شوارع هسه ايام الجمعة مثلا، يعني on Fridays، streets crowded. فبالجمعة بالعادة احنا نطلع كل يوم الجمعة، خصوصا ال afternoon، خصوصا بال like ال city center، okay، downtown مثلا، نروح هاي منصور، كرادة، اعظمية، شارع فلسطين، هاي الاماكن تصير crowded، مزدحمة. لكن بما انه احنا هسه quarantine، ف Fridays تكون quiet، يعني streets تكون empty. بما معناه انه بالوقت الحاضر streets مو crowded، بالوقت الحاضر هاي Fridays اللي نعيشها، هاي وقت ال quarantine او الحظر الصحي، انه نقول انه streets، وهذا typical نموذج هيك جمله، لان هل الشوارع بالجمعة تكون crowded خصوصا بهذا الوقت؟ نعم، empty، يعني فراغ. فراح اقول له okay، اذا هذا perfect. اذا استخدم هذا واقول ال subject من هو؟ streets. streets، streets جمع، فاقول aren't، هذا هو نفسه as، او ليش يعني فراغ؟ هو خلي الصفه، من الصفة crowded، as crowded as they are. هذا مرتبط بهذا، يعني هذا جمع، هذا جمع. they used to be، هذا ثابت بعض، هذا متغير، هذا متغير، هذا متغير، وعليه هذا متغير. فهنا they اختياره ليش؟ لان streets هي جمع. هل انا اذا احكي streets فاقول له you؟ لا. هل انا اذا احكي عني وعن ال streets؟ مثلا انا من جنس، هن من جنس، انا عاقل، هن مو عاقلات. وعليه ال they تستخدم للمجموعة اللي انا ما داخلهم، يعني ما اوجه لهم الكلام، فاستخدم they used to be to بس. صار هنا عندي مثال على هذا الموضوع. طيب، في مثال اخر هنا شو يقول لي؟ مثلا there be a big building تمام، وال big building here، هذا المكان، او ايش هذا، but they knock it down last level، أو in، خلينا نشوف، in 2015. ايش يجيني سؤال بالامتحان؟ انا خليت 2015 لانه هم الشيء الماضي. okay؟ يعني احنا عندنا الشيء الماضي هو مثلا yesterday، عندي time ago قبل، يعني عندي last وهم time، وعندي in 2015. كلش ايضا مهم when I was كذا، لما كنت اصغر، يعني لما انا كنت ب primary school، when I was in primary school، when I was a child، when I was younger، معناه هذا الشيء الماضي، فكنت معتاد على شيء معين. يعني انا هذا ابسط مثال انه in 2015، انا 2021، ب 2021 مو ب 2015، معناه هذا احكي عن الماضي. فيقول لي ان انا used to، okay، ولا يهمك، احنا used to نعرف انه هي تتبع بال infinitive، فهو هذا ال infinitive او هذا ال infinitive راح ادخلها، بس المهم انه اعرف منو راح ادخل عليه ال infinitive، I mean منو راح ادخل عليه used to. ها؟ طبعا الجملة اللي فيها تعبير زمني. تمام؟ فهمنا؟ تعبير زمني. اذا هاي مو جملة ال used to، هذه هي جملة ال used to. فراح اقول there used to be a big building. بناية كبيرة، building here, but they. هسه اجي اقول هذا شو صار في هذا؟ اقول لك ارجع نفس التعبير، التعبير يشير الى الحاضر ولا الماضي؟ شنو الماضي؟ 2015. Okay، they knocked it down. هذا موجود كتاب بس انا حاولت شوي عليه 2015. Knocked it by الماضي سوينا هذا يعني regular. Okay، regular يعني ed مجرد. ف knocked it down in 2015، في سنة 2015. That's the question. I mean, so on. Now, let's see some more examples. أكيد أكو بعد في structure اثنين ثلاثة نحتاج بهذا الموضوع، راح نطبقهن احنا بدنا نشتغل ال examples اللي راح انا وياكم هسه نطلع عليها ونشوف ونغطي كل المشاكل اللي ممكن تواجهنا في حل هكذا statements او هكذا grammar questions. So stay with me. هسه بعض الامثلة اللي جبناها من الاسئلة الوزارية وبعضها لا احنا سويناها حتى نشوف شنو المشاكل ممكن تواجهنا ونحدث الطرق او ال structures اللي عندنا. طيب، هنا عندي example number one، مثال number one: Sarah many friends, but now she not have. Now Sarah have many friends. يقول لي اشتغل لي used to. يقول له okay. Now is a present. Yeah. Is a present. فإذا هذا تعبير زمني يشير إلى الزمن الحاضر. إذا هذا هو الماضي. فأقول Sarah used to have many friends. But now she هي نفسها سارة، بس أنا ما يصير ممل واكتب سارة again، لا، اكتب شيء بما انه هي شخص آخر، شخص ثالث أو شخص مو أنا قاعد أتكلم وياه، شخص نعتبره غائب بهذه الحالة. Now she not معناها الجملة negative، وعليه بال negative أنا أما أستخدم don't أو doesn't بالاعتماد على من؟ على subject. ال she وال it تاخذ doesn't، وعليه استخدم هنا doesn't have. Okay، او مثلا انه هي في مثال اخر، خلينا شوي نحدث، تقول لي مثلا بين الفراغين خلي have a few او only a few. هنا كانت ما عندها هواي اصدقاء، هسه بضعة اصدقاء، يعني قليلين. فاقول okay، هنا have مثل ما قلنا don't تصير doesn't ويا she، ال have هم راح تبقى على حالها حتى لو مضارع. ال have نقول okay، فك القوس بطريقة الاحمر، هنا راح تجي ونقول has a few في حال انه ما منفية الجملة، ما عندي doesn't اللي هو يغطي على ال have ويخليها تبقى على حالها، لا ما عندي. في شلون اتعامل ال have؟ ال have okay، اذا she، he، it، اذا has. اذا I, you, we, they فهو يبقى have. تمام؟ That is first example. طيب، people go to the mall. يقول لك correct, use used to. في بالكم use دائما تجي بال grammar، استخدم. فمرات مو اشوف use على بالك هي قاعده used to او ال grammar الخاص ب used to، تروح تصير قاعده. لا، اشوف use يعني وحدي، يعني ما بيها ed، ما بيها d، او يعني مو ماضي، فلا تستخدم اللي طالبه من عندك. use شنو؟ شنو استخدم شنو؟ ما يقول لك use ال used to، فاستخدم قاعده used to. وهنا يقول لي اكو، دير بالك، انتبه زين، اكو question mark، اذا يريد مني question، okay؟ وعلى الاساس انه راح اقول okay، هنا جمله فعليه، اريد اضيف سؤال واستخدم used to، يعني يصير سؤال، يعني نكتب قاعده جديده هنا، نقول يلا بال questions راح نسوي شيء معين. اولا راح نضيف did ونضيف subject نفسه موجود عندي، used to ترجع لأصلها، ما نستخدم used to بعد، مجرد did طتني الاشعار عن الماضي. هاي قالت لي ترى اني سؤال مبدئيا، اني question، لان اني بالبدايه جاي واني past، فما احتاج بعد اني فعل use اسوي بالماضي. وحده ماضي enough، وانا ما عندي منين اجيب ed، هي ed وحده، يا ما ياخذ الفعل بالجمله يا ما ياخذ اداه السؤال، فهذا اخذتها اداه السؤال ال ed، بعد ما عندها. ف used to و ال infinitive. infinitive شباب يعني verb، يعني verb بس يعني هو نفسه بلا plus تخليه. طيب، to كذا و rest انوجد وهذا السؤال. هاي الطريقة الثانية في حال قاعد يسوي سؤال، مجرد ما سويت، مجرد ضفت did وشلت ال d من ال use، انتهى الموضوع. فإذا اقدر احل هذا؟ Sure. راح اجي اقول okay، هذا ال people ما اخليه اولا، هذا هو ال subject، شو اخلي بداية؟ اخلي did people، بعد شوي راح يجي used to، فعل go، تكملة to the mall question mark، unforgettable، ما تنسي. هذا structure اللي نضيفه على structure في حال كان عندي question. Cities not polluted، هذا صفة، polluted يعني ملوثة، not polluted هذا سؤال وزاري، not polluted يعني غير مو ملوثة، بما معناه راح اقول مالتي structure استخدمت هناك مال as، يعني عندي صفة مو عندي فعل حتى استخدم used to كذا. راح اقول cities، و cities هي عبارة عن جمع، إذا راح استخدم are، not نفسها هي مالتها aren't، شوي اختصرها aren't as مثل ما قلنا، و polluted تنزل كصفة بين ال as، polluted as، و cities تبقى جمع، إذا شو استخدم؟ ضمير they، they used to be. هذا وزاري، قلنا هذا ثابت، ال as ثابت، هذا متغير، هذا متغير، هذا متغير بناء على ال subject اللي عندي اياه بالسؤال، وهذا ايضا معتمد على ال subject اللي عندنا بالسؤال. وهاي used to، ما عندي question mark، ما عندي فعل او جمله فعليه، استخدمت، ممكن يقول لك استخدم as، تقدر همين تعتمد هذا الموضوع. اما number 1 2 3 4 الرابع فهو how. في how مبدئيا اقول how. ومعناها question mark and this is a question. طيب، هنا اجت question، هذا نفسه والله تقريبا نفسه هو، بس مجرد اكو how تبقى بمكانها ويشتغل نفس structure. تمام؟ ايش راح اقول؟ راح اقول هنا راح اقول how did، نفس الموضوع did you، وهنا نخلي you بين قوسين ويا الفعل حتى يشوف ايش راح اسوي بال you. اقول له يعني هو مجرد اخلي بينها وبين ال how did وال used تنزل نفس هذا used to، رجعناها لان did اخذت كل هذا، و go هو الفعل اللي معطيني اياه to school. كيف اعتدت ان تذهب الى المدرسة؟ كيف اعتدت ان تذهب الى المدرسة؟ كيف اعتدت ان تذهب الى المدرسة؟ That's in Arabic، هاي translation او مترجم. هسه girls go to school used to and then question mark. Okay؟ ما عندي how، اذا هو هذا structure راح استخدمه. ايش راح اقول؟ مبدئيا did girls جمع، sorry، girls used to، girls used to والفعل هو go to school، question mark ما انساها. اما ال final one او ال last one هو I have a bicycle but someone steal it last week. شوف، هذا كتبت ال instruction لانه شويه يجي هوايه، يقول لك استخدمي used to لا ويا هسه ال present or past. هنا هو يقول لك انت شوفني ايش راح تستخدم، past لو present؟ اقول له بعيوني. شنو قال لي؟ هي هذا last week. شنو last week؟ يعني شفناه قبل شوي، last ويا فتره زمنيه، last ويا تعبير زمني، last week الاسبوع الماضي. اذا هذا شنو هو؟ اذا هاي الجمله، هذا قال لي انه يعني هاي الجمله ترى تحكي عن الماضي، وهاي الجمله هي راح تصرف فعلها للماضي البسيط، وهاي الجمله مو هي اللي نضيف لها used to. يا العدد اللي قبل but اللي هاي ماخذيها، شايفين؟ راح اقول I used to have a bicycle، يعني اعتدت ان يكون عندي bicycle، تمام؟ يعني لكن someone شخص ما، someone steal، شنو ماضيها؟ شوي هاي خليها في بالكم، stole، انه هو هذا ال bicycle نفسه، العفو، نفسه هذا هو ال bicycle. ارجع استخدم الوقت، someone stole it، واحد سرق، ايش سرق؟ ال bicycle مالتي اللي كان محتاج يكون عندي، stole it last week. تمام؟ عليكم هذا هو ال horn. Yeah، فصار عندي معلومة هسه. I think it's easy now. Don't you think so؟ يعني أعتقد صار الموضوع سهل. And هاي بعض الأمثلة من الوزاري، المنطوق، ال have اللي تجيني شو اسوي له؟ من يجي نفي نستخدم she، شو يسوي؟ اذا اجتني بهالطريقه شلون راح اتعامل؟ اذا اجتني بهالطريقه بهال instructions شو اسوي؟ I wish you find it useful and see you in another video.